ريب فيه ذلك الكتاب لا ريب فيه ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين هدى للمتقين الذين الذين يؤمنون يؤمنون بالغيب بالغيب ويقيمون الصلاة ويقيمون الصلاة ومما رزقناهم ومما رزقناهم رزقناهم ينفقون ينفقون नून पे ना इख्फा करना है युनफिकून ينفقون والذين يؤمنون والذين يؤمنون بما أنزل إليك بما أنزل إليك मीम पे यहाँ अलिफ पे मद है और नून पे इख्फा बिमा उन्जिला بما أنزل إليك إليك وما أنزل وما أنزل من قبلك من قبلك नून पे इख्फा है और बा पे कलकला है मिन क़ब्लिक من قبلك वबिल आखिरती وبالآخرة وبالآخرة هم यूक़िनून هم يوقنون